له معقبات من بين يديه ومن خلفه يحفظونه من أمر الله إن الله لا يغير ما بقوم حتى يغيروا ما بأنفسهم وإذا أراد الله بقوم سوءا فلا مرد له وما لهم من دونه من وال۔ پہ آئیا رندا کپوکیں داشتگیں فرشتہ ہست چہ آئی دیما و آئی پشتا کہ آئی نگہبانیا کننت پہ اللہ ءِ حکما۔ بے شک کہ اللہ بدل نہ کنت ہچ یک قومے حالتا تا ہما وہدا کہ آ وت بدل مکننت ہما چیزا کہ ماں آیانی وت ماں وتی تہا ہست۔ و وہدے کہ اللہ یک قومے سرا مصیبتے آرگ بلوٹیت گڑا آ پر ترت نہ کن و بید اللہ نیست آیاں دگہ کارساز و مددگار۔ ادا مراد ہما فرشتہاں کہ آ انسان ءِ نگہداری واسطہ دارگ بتگاں و آیانی عملاں ہرچی کہ آ بکننت نبشتہ کننت، لکھنت و باری باری سرا رونت و کاینت۔ سہب ءَ رونت گڑا شپ ءَ کایاں، شپ ءَ رونت روچ ءَ کایاں۔ بزاں تا وہدے کہ یک قومے اللہ ءِ نعمتانی ناشکری ءَ نہ کن و چہ اللہ پاک ءِ حکماں دیما تاب نہ داں و وتی جوانیں شریں اخلاق ءِ سرا اوشتی، اللہ تعالی ہوں وتی نعمتانی دروازگا و وتی کمکا پہ آئیا بند نہ کن۔ دومی لفظانی تہا اشی معنی ہمے بیت کہ ہر قومے کہ آئیا بدیں اخلاق و کرتوت زرتگاں و نافرمانی و ناشکری راہ گچین کتگ، اللہ تعالی آئی ءِ اے حالاتاں بدل نہ کن و چہ آیانی گورا، آیانی کرا وتی نعمتاں پچ گیپت و آیانی کمک کنگا ویل کنت، یلہ اش کن مدد کنگا آئی ءِ آ قوم ءِ، تا ہما وہدا کہ وت اے نافرمانی راہا ویل بکننت و آئی ءِ فرمانبرداری ءَ گچین بکننت۔